السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ فٹ ہو؟ اللہ تہاکوں خوش رکھے۔ اے پچھوں ݙیہدے پیو کھجی پنڈ چاتی کھڑی ہے۔ اے تکھے تے اے گرمیاں رہ ڳیاں تے انشاءاللہ جلدی پنڈ کھوسوں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے ریکویسٹ کریساں کہ اگر ساݙے چینل اتے نویں آئے ہو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ویڈیو پسند آندی ہوئے تے لائک کیتا جا کرو۔ جے ساݙا چینل پسند آندا ہوئے تے دوستیں کوں آکھیا کرو کہ چینل کوں سبسکرائب چا کرن۔ میں سب کنے پہلے مذمت کریساں کشمیر دی تحریک آزادی دا حریت رہنما یاسین ملک کوں انڈیا دی حکومت نے عمر قید دی سزا ݙے ݙتی ہے۔ آزادی حاصل کرݨ واسطے قربانیاں دا جیڑھا سلسلہ ہے کشمیریاں دا، او ہمیشہ یاد رکھیا ویسی۔ اور اے آزادی دیاں قیمتاں جیڑھیاں ہن، اے کشمیری شودے بھریندے ہن شروع کنے۔ تے یاسین ملک دی قربانی کوں وی یاد رکھیا ویسی۔ اڄ ایویں جامپور ویندے پئے سے، ݙٹھے سے انڈس روڈ جیڑھا ہے، ایندی توسیع دا کم شروع ہے۔ اے ݙیہدے پیو پتھر شتھر آیا پئے، اینکوں بݨیندے پئن۔ اے نواں تھیندا پئے۔ پتہ نہیں، پہلے تاں اساں روڈ ݙیہدے ہاسے کہ اینکوں نہ پٹے نے نہ کشا، اتے روڑا وچھیندے ویندن، اے کیویں کھڑسی۔ اڄ میں ولا ݙیہدا پیاں، اینکوں پٹیندے پئن۔ اے تساں اہل علاقہ کوں خوشخبری ہووے کہ روڈ دی تعمیر دا کم شروع تھی ڳئے۔ ہݨ پتہ نہیں کݙاں بݨ ونڄے تے کینجھا بݨ ونڄے۔ بہرحال ہک کم شروع تھی ڳئے، آخر ہولیں ݙاڈھیں بݨ ویسی۔ جیڑھا جوانی بݨویندا پئے اونکوں تھی ڳئی مبارخی، تے علاقے والے لوکاں کوں مبارکباد تھی ڳئی بابا۔ اے روڈ بڑا تنگ کیتی پیا ہا، لوکاں کوں ذلیل کیتی پیا ہا۔ کم تاں زور شور دا جاری ہے ایندے اتے۔ اللہ خیر کریسی۔ ویڈیو پسند آئی ہووے تے اینکوں لائک کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔